من يافع معاصير الشنام، يا ومن يافع معاصير الشنام، في مدى ساعة وقود بقعة خليه يا ابن شمسان. وش يزوعك وانت راسي اكرتر يا ابن شمسان، يا ومن يافع معاصير.